ناظرين، High court Sindh circuit bench Mehran university ۽ Shaheed Allah Bakhsh Soomro university خلاف داخل درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو آهي. عدالت deputation O P S out of turn سميت غير قانوني طريقي سان اضافي عهدن تي ويٺل آفيسرز کي مهيني ۾ هٽائڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. حيدرآباد مان هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا جتي high court Sindh circuit bench Mehran university ۽ Shaheed Allah Bakhsh Soomro university خلاف داخل درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو آهي. عدالت deputation O P S out of turn سميت غير قانوني طريقي سان اضافي عهدن تي ويٺل آفيسرز کي مهيني ۾ هٽائڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. ناظرين، high court Sindh circuit bench Mehran university ۽ Shaheed Allah Bakhsh Soomro university خلاف داخل درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو آهي. عدالت deputation O P S out of turn سميت غيرقانوني طريقي سان اضافي عهدن تي ويٺل آفيسرز کي مهيني ۾ هٽائڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. ناظرين، high court Sindh circuit bench Mehran university ۽ Shaheed Allah Bakhsh Soomro university خلاف داخل درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو آهي. اوهان کي ٻڌايون عدالت پاران deputation O P S out of turn سميت غير قانوني طريقي سان اضافي عهدن تي ويٺل آفيسرز کي مهيني ۾ هٽائڻ جو حڪم ڏئي ڇڏيو آهي. ان جا تفصيل معلوم ڪيون ٿا حيدرآباد کان شبير ابڙو لائين تي موجود آهي. شبير عدالتي حڪم بابت اپڊيٽ ڪجو. جي بلڪل Hyderabad Sindh high court circuit bench Mehran university ۽ Shaheed Allah Bakhsh Soomro يونيورسٽين خلاف داخل درخواستن تي محفوظ ٿيل فيصلو جاري ڪري ڇڏيو آهي، جيڪو آهي ته فيصلي ۾ حڪم جاري ڪيو ويو ته O P S out of turn deputation ۽ اضافي عهدن تي غير قانوني طور ويٺل عملدارن کي مهيني دوران هٽائي chief secretary Sindh additional registrar معرفت رپورٽ عدالت ۾ جمع ڪرائيندو، جيڪو آهي ته نيوٽ جي deputy manager Riaz Ahmed Shaikh, deputy director Kashif Dars, ملازم رائو عبدالرزاق، راجپوت، غلام پرور اوڍو ۽ عباس قريشي ٻنهي يونيورسٽيز انتظاميا خلاف درخواست داخل ڪرائي هئي، جيڪو آهي عدالت کي موقف اختيار ڪيو ويو ته نيوٽ ۽ شهيد الله بخش سومرو يونيورسٽي ۾ ڪافي عرصي کان پروفيسرن کي انتظامي عهدن تي ايڪٽنگ چارجون ڏنيون ويون آهن، ڪجهه عملدار او پي ايس ۽ ڊيپوٽيشن تي به مقرر ٿيل آهن، جڏهن ته 2 نومبر تي جسٽس عدنان الحسين. شبير وڏي مهرباني تفصيل لاء.